بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب زكاة السوائم. بۇ يايلاقتا ئوتلايدىغان چارپايلارنىڭكى زاكىتىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ساۋائىم دېگەن سائىمەتۇننىڭكى جەمئىسى بولىدۇ. سائىمەتۇن دېگەن يايلاقتا نېمە قىلغان، يايلاقنىڭكى ئوتىنى يەپ قىلغان ھايۋانلار دېگەن گەپ. مانا مۇشۇ ھايۋانلارغا نېمە كېلىدۇ؟ زاكات كېلىدۇ. يەنى يايلاقتا يايلايدىغان، ئوت-ياشنى يەيدىغان ھايۋانلار، مەسىلەن، تۆگە، كالا، قوي، ئۆچكە. ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، جامۇس دەيمىزغۇ ئەمدى. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى، مانا ئۇچۇ بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ئات بولىدۇ. مانا بۇ ئالتە خىل ھايۋان بار. مانا مۇشۇ ھايۋاننىڭكى ئۈستىدىكى، مانا بۇ يايلاقتا باققان بولسا، ئۇ ئادەم ئۇنىڭكى، ھايۋانلارنىڭكى ئۆزىنى، بۇ چارپاينى. ئەمدى بېقىشتا نېمە ئۈچۈن؟ باققان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم، مەن ئۇنىڭدىن سۈتىدىن پايدىلىنىمەن. ئۇنىڭدىن، ئۇنىڭكى سۈتى، مانا سۈت نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا سۈت كۆپىيىدۇ. سۇ ئارقىلىق مەن نېمە قىلىمەن؟ ئۇ چاغنىڭ كۆزىدە بۇنىڭدىنچۇ پايدىلىنىمەن دەپتۇ ئەمدى. مانا ئاشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۇنى تۇغدۇرۇپ، ئاۋۇتۇپ، مانا ئاشۇنداقچۇ پايدىلىنىمەن دېگەن گەپ بولىدۇ. بۇ يايلاقتا مەقسەت، بېقىشتىكى مەقسەت شۇ. شۇنداق ھايۋان بولسا، مانا شۇ ھايۋانلارنىڭكى، مەسىلەن، قوينىڭكى ئايرىم زاكىتى بار، ئوخشىمايدىغان، كالىنىڭكى بار، تۆگىنىڭ بار، ئاتنىڭ بار. مانا ھەر بىرسىنىڭكى بىر-بىرسىگە ئايرىملىق بولمايدۇ، ئوخشىمايدۇ. ئاندىن ئۇلارنى بىز ھازىرقى مۇشۇ بابتا شۇ يايلاقتا باقىدىغان، يايلايدىغان ھايۋاننىڭكى زاكىتىنى قانچىگە يەتكەن ۋاقتى يۈزىدە قانچىلىك بېرىمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بۇ؟ بار. ئەمدى بۇ يەردە ئالدىنقى دەرسىمىزدە ئەنە زاكات دېگەن نېمە، لۇغەت مەنىسى، شەرئىي مەنىسى نېمە، قانداق ئادەم زاكاتنى بېرىدۇ، قانداق مالغا ئىگە بولغان چاغنىڭ ئۆزىدە ئۇ مال قانداق بولۇشى كېرەك، دېگەنلىكنىڭكى ئۈستىدە دەرسچۇ ئۆتتۇق ئەمدى. ئەمدى ئۇنىڭدىن كېيىن ئەمدى ئۇ زاكاتنىڭكى زادى ئۇنى بىلىپ بولدۇق. بىلىپ بولغاندىن كېيىن ئەمدى دېمەك، بىر ئادەم ئاشۇ بىر نىسابقا ئىگە بولغان بىر مال بولغان بولسا، مال دېگەن ناھايىتى جىق. جىق نەرسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئۇنىڭ، مال دېگەن مۇشۇ ئەرەبچە تىلدا، مەسىلەن، ھايۋاناتلار ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئادەمنىڭكى ئۆي-باغ ۋە يېمەك-ئىچمەك، مېۋە-چېۋە ھەممىسى مال بولىدۇ. شۇنىڭدەك پۇلنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ مال. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ دىنىمىزدا بۇنى مال دەپ ئاتايمىز. بۇنىڭكى جەمئىسى ئەمۋالۇن بولىدۇ. ئەمدى بۇ يەردە ما كىتابنىڭكى نېمىسىدە شۇ ھېلىقى ئالتۇن، كۈمۈش ياكى زىرائەت ياكى مېۋە-چېۋىنىڭكى گېپىنى قىلماي، بىرىنچى بولۇپ مۇشۇ يايلاقتا يايلايدىغان، يەنى ئوت يەيدىغان چارپاينىڭ گېپىنى قىلىش نېمە ئۈچۈن دېسە، چۈنكى بۇ ئەرەبلەرنىڭكى ئاساس نېمىسى، نېمە ئىشنى قىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا ئاساسەن چارۋىچى ئىدى. چارۋىچى بولغاندىن كېيىن شۇ ھەدىستىمۇ ئاشۇ چارپاينىڭكى گېپىنى قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن تىجارەتنىڭكى، ئۇنىڭدىن كېيىن زىرائەتنىڭكى، ئۇنىڭدىن كېيىن باغۋەن دېگەندەك مۇنداق گەپنى قىلىدۇ. شۇڭا ما كىتابنىڭ ئۆزىدىمۇ بىرىنچى بولۇپ مالنىڭكى ئەڭ ھېلىقى ئەرەبلەرگە نىسبەتەن ئەڭ مۇھىمى ئەمدى تۆگە بولغاندىن كېيىن، تۆگە دېگەن ئۇلارنىڭكى مانا مىنىدىغان ھارۋىسى ھەم ئۇلارنىڭكى يەيدىغان ئوزۇق. ئەمدى چۈنكى ئۇ ئەرەبلەر شۇ ئايلاپ، ئايلاپ قوناق بىر نەرسە يېمىسىمۇ، ئاشۇ نېمىنىڭكى تۆگىنىڭ سۈتى بىلەن ھايات كەچۈرىدۇ. ھەم سۇ، مۇنداق بىر ئوزۇقلۇق. بەك مۇھىم ئەرەبلەرگە نىسبەتەن. ئۇنداق بولغاندىكىن بۇ كىتابتا بىرىنچى بولۇپ شۇ، مۇشۇ چارۋا ماللارنىڭكى گېپىنى قىلىشنىڭكى سەۋەبىچۇ شۇ. ئەمدى سائىمە دېگەن نېمە؟ يەنى يايلاقتا ئوتلىغان ھايۋان دېگەن گەپنىڭكى ئۆزى. بۇ نېمە بولىدۇ دېسە، مانا يايلاقتا ئوتلىغان ھايۋان دېگەندىكى گەپ يىلنىڭكى كۆپ ۋاقىتنىڭكى ئۆزىدە يايلاقتا بېقىلىپتۇ. مەسىلەن، 6 ئاي ياكى شۇ، ياكى ئۇنىڭدىن جىق، 7 ئاي، 8 ئاي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم يايلاقتا باققان بولسا، مەسىلەن، 5 ئاي ياكى 4 ئاي، ئۇنى ئۆيگە ئەكىرىپ، ئۆزى ھەدەپ بېرىپ، مانا ئېلىپ قويغان ئوتىنى قىلىپ، مۇنداق باققان بولسا، بۇ نېمە بولغان بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ يايلاقتا بېقىلغان ھايۋان بولىدۇ. بۇ ھايۋانغا نېمە كېلىدۇ؟ زاكات كېلىدۇ. زاكات كېلىدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، ئۇ يايلاقتا بېقىپتۇ، يا مەسىلەن، 4 ئاي يايلاقتا بېقىپتۇ، 6 ئاي ئۆيدە باققان بولسا، ئۇنىڭغا بۇنداق زاكاتچۇ كەلمەيدۇ. يەنى يايلاقتا بېقىلمىغاندىن كېيىن. چۈنكى نېمە ئۈچۈن ئۇ يايلاقتا بېقىلغان شەرت قىلىدۇ دېسە، ئۇ ئادەمگە نىسبەتەن بۇ ھايۋاننى يايلاقتا باققان ۋاقتىدا ھېچبىر چىقىم كەتمەيدۇ. پەقەت ئۇ ئۆمىنى قىلىپ، ئوتىنى يەيدۇ، سۇ بار، سۇ بار، بۇ بولىدۇ. ئەمما ئۇ ھېلىقى، ئۇ ئادەم ئۆيدە باققان ۋاقتىدا چىقىم جىق بولۇپ كېتىدۇ. چىقىم جىق بولۇپ كەتكەندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۆينىڭكى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، يەم بېرىپ، ئۇنداق باقىدىغان ئىشنىڭكى ئۆزى، ئۇ ئادەم مانى سۈتتە مەن نېمە قىلىمەن، بۇنى تۇغدۇرۇپ، ئاۋۇتۇپ، مەن مۇشتاق قىلىمەن دېمەيدۇ. ئۇ نېمە بولىدۇ؟ تىجارەت ئۈچۈن بولىدۇ. مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئەگەر 6-7 ئاي ئۆيدە بېقىپ، مانا 3-4 ئاي، مانا نېمە، شۇ يايلاقتا باققان بولسا، بۇ يايلاقتا بېقىلغان مال بولماستىن، ئۇنى ئۇنداق بىر شەكىلدە زاكات كەلمەستىن، تىجارەت مالىنىڭكى قاتارىدا زاكات بېرىلىدۇ. يەنى تىجارەت مالىنىڭ قاتارى دېگىنى، ئادەم قوي، كالىنى ياكى تۆگىنى ئېلىپ، مەن تىجارەت پايدا دەپ ساتىمەن دېگەن گەپ بولۇپ، ئۇنداق بولغاندا ئۇنىڭكى پۇلىسىنى، ئاۋۇ تىجارەت قىلغان مالغا ۋە ئۆزىنىڭ يېنىدىكى مالغا قوشۇپ، ئاندىن كېيىن تىجارەتتە ئەسلى پۇل قانچە؟ مەسىلەن، ئۇنى ھېسابلاپ، ئۇنىڭدىكى بىر يىل بولغان بولسا، شۇ بىر يىل قانچە پايدا ئالدى، پايدىنى قوشۇپلا، ئۇنىڭدىن نېمە بولىدۇ؟ ئۇنىڭ چاغنىڭ ئۆزىدە، پۇلنىڭكى زاكىتىنى بېرىدۇ، 2% بەرسە ناھايىتى ئاسان. ئەمدى شۇ يايلاقتا بولۇش ئۈچۈن جەزمەن بۇ ئادەمنىڭكى ئاش مالنىڭكى ئۆزىنى مانا 6 ئاي ياكى 7 ئاي يايلاقتا بېقىشى. بۇ نېمە ئۇ؟ شەرت. ئۆيدە 2-3 ئاي بېقىش كېرەك، ئەمما ئۆيدە 6 ئاي ياكى 7 ئاي بېقىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يايلاق مالنىڭكى قاتارىدا بولماستىن، بۇ تىجارەت مالىنىڭ قاتارىدا بولۇپ، تىجارەتكە ھېسابلاپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى تىجارەت پۇلنىڭكى نېمىسىنى بېرىدۇ، زاكىتىنىچۇ بېرىدۇ ئەمدى. ئەمدى تۆگە دېدۇق. ما تۆگە دېگەن گەپ بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا تۆگە دەيمىز، ئەرەبچە تىلدا نېمە؟ ئىبىل. ئىبىل دېگەن گەپ. بۇ ئەرەبچە تىلدا بۇ تۆگىنىڭكى ئۆزىنى مانا بىر قانچە ئىسىم بار. شۇنىڭ ئىچىدە مەسىلەن، بۇخت دەيدۇ، ئىراب دەيدۇ. مۇشۇ تۆگە دېگەنلىكنىڭ ئۆزىدىن شۇ تۆگىنىڭكى جىنسىغا مەيلى ئىراب دېسۇن، مەيلى بۇخت دەپ، يەنى بىر لۆككىلىك، ئىككى لۆككىلىك، ناھايىتى ئوبدان تۆگە دېگەن گەپ. ئەمدى مۇشۇ تۆگىنى، باشقا ئىسىم بىلەن ئىبىل دېمەي، مەسىلەن، بۇخت، ئىراب دەپ ئىسىم قويغان بولساقمۇ، يەنە بۇنىڭكى نېمىگە كىرىدۇ؟ ئاشۇ ئىبىل دېگەن ئىسىمنىڭ ئىچىگە كىرىپ، مانا ئاشۇ تۆگىنىڭكى زاكات بېرىش قانچىلىك بولغان بولسا، بۇنىڭغا شۇنداقچۇ بېرىمىز. ئەمدى كالا دېدۇق. ئەمدى كالا دېگەن بەقەرە دېگەن گەپ، ئەرەبچە گەپ. بۇنىڭكى ئۇيغۇرچىسى نېمە؟ كالا دېگەن گەپ بولدى. كالا دېگەن گەپ بولغاندىن كېيىن، كالىنىڭكى ھەم تۈرى ناھايىتى بەك نېمە ئۇ؟ بىر قانچە تۈرلىرى بار. مەسىلەن، كالىنىڭكى ئۆزى جامىس، جاۋامىس، جامۇس دەيدۇ، سۇ كالىسى. بۇ نېمە ئۇ؟ ئۇنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ھەم كالىنىڭكى يەنە بىر نېمىسى بار. ئۇنى نېمە دەيتتۇق ھېلىقى، بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا، سۇ كالىسى دەيمىز. ئاندىن كېيىن يەنە بىر نېمە؟ يەنە بىر كالىغا ئوخشايدىغان، ئۇ ھالال بولغان، ئۇنىمۇ يايلاقتا باقىدىغان بىر كالا بار ئەمدى. ئۇنىڭكى ئىسمى نېمە ئىدى؟ مانا بۇنىمۇ ئۇ كالىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىگىچۇ كىردى. يەنى ئەرەبچە تىلدىكى بەقەر، يەنە بىرسى ئاندىن كېيىن بىزنىڭ ئۇيغۇر تىلىدىكى ئاشۇ كالا دېگەننىڭكى، مەسىلەن، سۇ كالىسى ياكى قوتاز دەيمىز، يەنى قوتاز. مانا قوتاز دېگەن ئاشۇ نەرسىنىڭكى ئۆزى، كالىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىگىچۇ كىرىدۇ. ئەمما، كىرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ قوتاز، سۇ كالىسىنىڭكى ئۆزى، ئاشۇ كالا دېگەن نىسابقا يەتكەن ۋاقتىمىزدا ئۇ ئادەم شۇ قوتازنى، شۇ سۇ كالىسىنىڭكى ئۆزىنى مانا يايلاقتا جىق باققان بولسا، ئۇنىڭغا مانا تۆۋەندە كېلىدۇ، 40 كالىغا بىر دانىچۇ زاكات بېرىش كېرەك. مانا بۇنى ئۆز ئىچىگە ئالىدۇ. شۇنىڭدەك، ئەمدى غەنەم دەيدۇ ئەرەبچىدە. غەنەم دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا مال دەيمىز. مېنىڭ مالىم، مېلىم بار دېگەن گەپ. ئەسلى، ئەرەبچە تىلدا مال دېگەن ئەرەبچە گەپ. بۇ مال دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەبچە تىلدا ئاشۇ قوي بولامدۇ، كالا بولامدۇ، پۇل بولامدۇ، ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بىزنىڭكى ئۇيغۇرنىڭكى ئۆرپ-ئادىتىدە، مەسىلەن، پۇل مال دەيدۇ. پۇل مال دەپ كەلسە، ئۇ چاغدا ئام بولغان بولىدۇ. ئەمما مال ۋاقىت كېلەي، مال ساتقانتىم دەپ كەلسە، ئۇ چاغدا غەنەمنىڭكى مەنىسى قارشىسى بولىدۇ. ئەمدى غەنەمنىڭكى ئىچىدە بىر قانچە شۇ قويغا، يەنى قوي دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەبچىدىكى زان دەيدۇ. زان. بۇ قوي دېگەن گەپ. غەنەم دېگەن بىزنىڭ ئۇيغۇردا، ھېلىقى مال دېگەننىڭكى مال ۋاقىدىكەن، مالچى ئىكەن دېگەن گەپنىڭكى ئۆزى پەقەت قويغا، يەنى ئەرەب تىلىدىكى غەنەمنىڭكى قارشى ئىشلىتىلىدۇ. ئانداق بولغاندىكىن ئەرەبچە تىلدا مۇشۇ قويغا زاكات بېرىشتە غەنەم دەپ كېلىدۇ. غەنەم دەپ كەلگەن ۋاقتىمىزدا ئۇنىڭكى، مەسىلەن، زانىسى ياكى مەزىسى، مائىز، ئۇ تىلغا ئېلىنمايدۇ. ئانداق بولغاندىكىن شۇ غەنەمنىڭكى ئىچىگە نېمە كىرىدۇ؟ ئاشۇ ئۆچكە. ئۇنىڭدىن باشقا، نېمە كىرىدۇ؟ ئاندىن كېيىن، ئۆچكە كىرىدۇ. ئۇنىڭدىن باشقا قوي دېگەن، مانا ئۇ كىرىدۇ. غەنەم دەپ كەلسە. يەنى دېمەك، شۇ غەنەمگە قانچىلىك، يەنى مالغا قانچىلىك زاكات بەرگەن بولسا، ئۆچكىگىمۇ يەنە شۇنداق نېمە بېرىدۇ؟ زاكاتچۇ بېرىدۇ. ھەم قويۇنغىمۇ، يەنى پاقلان قويغىمۇ شۇنداق نېمە بېرىدۇ؟ زاكاتچۇ بېرىدۇ. مانا بۇ غەنەم دەپ، ئۆچكىنىڭ بولماسلىقى، تىلغا ئېلىنماسلىقى ياكى غەنەم دەپ ئۇ چاغدا ئايلا داننىڭكى گېپىنى قىلماسلىقى، ھە، دان بولسا كەلمەيدۇ دېمەيمىز. يەنى بۇنىڭكى تەھتىدە ئىككى خىل نام بار. بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ شۇنداق. يەنى مال، ئۇنىڭكى تەھتىدە قوي، ئاندىن ئايرىيمىز. مالنىڭكى ئىچىدە بۇ ئۆچكىنى ھەم قوينىچۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ تۆۋەندە، مۇشۇ تۆگە، كالا، مۇشۇ غەنەمدىن ئىبارەت بولغان، مانا بۇ ئاساس مۇشۇنىڭكى ئۈستىدىكى قانچىلىك يەتسە، قانچىلىك زاكات بېرىپ، بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئالدىدا بۇنى دېيىۋېتىش شۇ، شۇ. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، ئات. ئات مەسىلىسى بار، بۇ ئاتنىڭكى يەنە ئايرىم كېلىدۇ. ئەمدى بۇ بىر پەسىل. ئەمدى بىرىنچى بولۇپ تۆگىنىڭكى گېپىنى قىلدى، چۈنكى شۇ ئەرەبلەرنىڭكى ئەڭ ياخشى مالنىڭكى قاتارىدا نېمە ئۇ مالنىڭ ئىچىدىكى تۆگە. تۆگە. شۇنىڭ ئۈچۈن ئۇ ئەرەبلەرنىڭ ئىچىدە شۇ تۆگە دېگەن بولسا، ئۇ ئادەم باي دەپ ھېسابلىنىدۇ. ئانداق بولغاندىن بىرىنچى بولۇپ ئەڭ ياخشى مال ئەرەبلەرگە نىسبەتەن تۆگە بولغاندا تۆگىنىڭكى زاكىتىنىڭ گېپىنى قىلىنغان گەپ. ئەمدى بۇنىڭدا مانا تۆگىدىن، بەش تۆگىدىن ئاز بولۇپ قالغان بولسا، ئۇنىڭدا نېمە يوق؟ زاكاتچۇ يوق. زاكات يوق. يەنى بەش تۆگىدىن ئاز تۆگىسى باركەن بىر ئادەمنىڭكى، ئۇ چاغ تۆت يا ئۈچ تۆگە بولغان بولسا، ئۇنىڭ زاكاتچۇ كەلمەيدۇ. مانا بۇ. ئەمما ئۇ ئادەمنىڭكى، مەسىلەن، بەش تۆگە بولغان بولسا، بەش تۆگە بولغان بولسا، بۇ ئادەمنىڭكى بەش تۆگە بولغاندىكى توققۇز دانە تۆگىگىچىلىك بىر دانە قوي بېرىدۇ. بىر دانە نېمە بېرىدۇ؟ قوي بېرىدۇ. شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭ تۆگىسى 10 دانە تۆگە بولغان بولسا، 10 دانىدا ئىككى قوي زاكات بېرىدۇ. 10 دانىدىن 14كە كەلگۈچىلىك. مانا 10دىن 14كە كەلگۈچىلىك ئىككى دانە قوينى زاكات بېرىدۇ ھەر يىلى. بۇمۇ شۇ يىل توشۇشى كېرەك، يەنى. يىل توشۇشى كېرەك. شۇ، ئىككى دانە. ئەمدى 15 بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە 15 قوي، يەنى 15 كالا بولغان بولسا، ئۈچ دانە قويچۇ كېتىدۇ، كېلىدۇ. قانچە كېتىپ؟ 19گىچىلىك. مانا 15تىن 19غا تۆگە بولغان بولسا، ئۈچ دانە قوينى زاكات قىلىپچۇ بېرىش كېرەك. ئەمما مانا 20 تۆگىسى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە 20 تۆگىسى بولغان ئۇ كىشىنىڭكى، مانا بىر يىل توشقان بولسا، يەنە ئاۋۇيەردە دېگىنىمىزدەك، 6-7 ئاي ئاشۇ، يايلاقتا باققان بولسا، مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمگە 20 تۆگىسى بولغان بولسا، تۆت دانە قوينى زاكات قىلىپچۇ بېرىدۇ. ئەمدى 20دىن 24كە كەلگۈچىلىك. ئەمما 25كە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم بەش دانە قوينىچۇ زاكات قىلىپچۇ بېرىدۇ. ئەمدى 25كە يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە 24كە كەلگۈچە، مانا تۆت دانە قوي بەردى يا، 25كە يېتىپتۇ تۆگە. 25كە شۇنداق يەتكەندىن كېيىن ئۇ ئادەم ئەمدى نېمىدىن بەرمەي، ئاشۇ قويدىن بەرمەي، تۆگىنىڭكى بالىسىدىن بېرىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەبچە تىلدا بىنتى ماخاز دەيدىغان تۆگىنى. يەنى ئۇ تۆگىنىڭكى ئۆزى 1 يىللىق توشۇپ، 2 يىللىققا قەدەم قويغان، چىش تاشلىغان. ئاشۇ تۆگىنى نېمە قىلىدۇ؟ 20 بولغان، 25 بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىچۇ بېرىدۇ. ئەمدى مۇشۇ 25تىن مانا 35كە كەلگۈچىلىك، مۇشۇنداق 1 يىللىق يىلنى توشقازغان، ئىككىنچى يىلى قەدەم قويغان تۆگىنىچۇ بېرىدۇ ئەمدى. بۇنى بىنتۇ ماخاز دەيمىز، بوتالاق دەيدۇ ئەرەب ئۇيغۇرچىدا. ئەمدى ئوتتۇز، مانا ئالتىگە بولغان ۋاقىت ئۆزىدە 36 دانە نېمە بوپتۇ؟ تۆگىسى بوپتۇ. 36 دانە تۆگىسى بولغان بولسا، ئۇ ئادەم ئەرەبچىلىكتە بىنتى لەبۇن دەيدۇ. بىنتى لەبۇن دېگەن، مانا 2 يىلنى تۈگىتىپ، ئۈچىنچى يىلغا، يەنى 3 ياش كىرگەن. 3 ياش كىرگەن تۆگىدىن بىرنى نېمە قىلىدۇ؟ بېرىدۇ. مانا بۇ 35تىن مانا 45كە كەلگۈچىلىك. ئەمما 45تىن ئۆتۈپ 46 بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا 4 يىللىق، 3 يىللىق تۈگۈپ، 4 يىللىق قەدەم قويغان تۆگىنىچۇ بېرىدۇ. مانا بۇ 46دىن، مانا بۇ 46دىن 60كە كەلگۈچىلىك. ھە، شۇنداق بولدى. ئەمما 60تىن شۇنداق ئۆتۈپ 61 بولدىما؟ 61 بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە جەزا، يەنى 4 يىللىقنى تۈگىتىپ، بەشىنچى يىلى قەدەم قويغان تۆگىنىڭكى بىرىنى سەدىقىچۇ بېرىدۇ. ئەمدى مانا 61دىن مانا بۇ 65كە كەلگۈچىلىك، يا 75كە كەلگۈچىلىك مۇشۇنداق بولىدۇ. ئەمما 75نى تۈگىتىپ، 76 بولغان ۋاقىت ئۆزىدە ئۇ ئادەم مانا بىنتى لەبۇندىن ئىككىنى، يەنى بىر يىلنى تۈگىتىپ، ئىككى يىللىق قەدەم قويغان تۆگىدىن ئىككىنى بېرىدۇ. مانا شۇ 76 كەلگەن ۋاقىت ئۆزىدە، 76 كەلگەن ۋاقىت ئۆزىدە 90غىچىلىك. ئەمدى 90 ئۆتۈپ، 91 كەلدىما؟ 91گە كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم 120گىچىلىك. 120 دانە تۆگىگىچىلىك، مانا ئىككى دانە ھىققە. ئىككى دانە ھىققە دېگەن، يەنى 3 ياشنى تۈگىتىپ، 4 ياش قەدەم قويغان تۆگىدىن ئىككىنىچۇ بېرىدۇ. مانا 120گىچىلىك. ئاندىن كېيىن 120 بولدىما، تۆگىنىڭ ئۆزى مۇشۇنداق ھېسابلىدۇقما؟ ئۇنىڭدىن كېيىن يەنە قوشمايمىز، يەنى باشقا قايتىمىز. باشقا قايتىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەمنىڭكى يەنە مۇشۇ بەش تۆگىدە يەنە بىر قوي بولغان بولىدۇ. مانا ئەۋۋەلقى ئوخشاش 120گىچىلىك. مانا ئاۋيەتتە دېگىنىمىزدەك مۇشتاقچۇ بولىدۇ. مانا، مۇشۇ 45كىچىلىك. ئەمدى 145تە ئاندىن كېيىن ئىككى دانە. ئاشۇ 3 ياشنى تۈگىتىپ، 4 ياشقا قەدەم قويغان ئىككى دانە نېمە كېلىدۇ؟ تۆگىچۇ كېلىدۇ. ئەمدى كېلىدۇ، شۇنىڭ بىلەن يەنە بىر يىللىق تۆگىدىن يەنە، يەنى بىنتى لەبۇن، بىنتى ماخاز، يەنى 3 يىللىقنى تۈگىتىپ، 4 يىللىقنى ئىككى. ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى بىر يىل ئۆتۈپ، ئىككى يىل قەدەم قويغاندىن بىر دانە تۆگە بېرىدۇ، شۇنىڭغا ئۈچ دانە تۆگىنى بېرىدىغان گەپ دەيدۇ ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا 150كىچىلىك. 150كە قاچانكى 150 بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈچ دانە مانا نېمە بېرىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە 4 يىللىققا قەدەم قويغان تۆگىدىن تۆت دانە، مانا ئۈچ دانە بېرىدۇ دەيدۇ. مانا 150كىچىلىك مۇشتاق بولدىما؟ 150 بولغاندىن كېيىن يەنە ئانى يەنە شۇ توختايمىز. ئۇنىڭدىن كېيىن يەنە بەشتىن ھېسابلاپ، يەنە بەش تۆگە يەتكەن يەنە بىر قوي بېرىدۇ، يەنە ئەۋۋەلقىچىلىك. ئەۋۋەلقىچىلىك. مەسىلەن، توققۇزغا 10 بولغان ۋاقىتتا ئىككى، 15 بولغاندا ئۈچ. مەسىلەن، 20 بولغان ۋاقىتتا بىر يىللىق تۆگە، 25 بولغان ۋاقىتتا ئۆزىدە، ئەنە، 2 يىللىق، 3 يىللىق قەدەم قويغان تۆگە دېدۇق. مانا مۇشۇنداق بولىدىغان گەپ. مانا، 175كىچىلىك. 175كە كەلگەن ۋاقىتتا ئۆزىدە ئاندىن كېيىن بۇ ئادەم مانا 3 يىللىق، يەنى بۇ ھېلىقى 4 يىللىق قەدەم قويغان تۆگىدىن ئۈچ. ئاندىن كېيىن بىنتى ماخاز، يەنى ئاشۇ 2 يىللىق قەدەم قويغان، بىر يىلنى تۈگىتىپ، 2 يىللىق قەدەم قويغان تۆگىدىن بىرنىچۇ بېرىپ، جەمئىي تۆت دانىنى بېرىدۇ، تۆگىچۇ بېرىدۇ. ئەمدى 180 تۆگە بولغان بولسا، 86 تۆگە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا بۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە 4 يىللىق قەدەم قويغان تۆگىدىن ئۈچ، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن، مانا 3 يىلغا قەدەم قويغان تۆگىدىن بىر. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈچ دانىچۇ بېرىدۇ. ئەمدى 196دە، 96 كەلگەن شۇ، 95كىچە شۇنداق. 196 كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا 4 يىللىق ھېلىقى قەدەم قويغان ئاشۇ تۆگىدىن تۆت دانە 200گىچىلىك. مانا مۇشۇ 96 200گىچىلىك، مانا 4 يىللىق قەدەم قويغان تۆگىدىن تۆت دانە نېمە قىلىدۇ؟ بېرىدۇ دەيدۇ. 200 كەلگەن ئىش تۈگىدى ئەمدى. شۇنداقمۇ ئادەمنىڭ 200 دانە تۆگىسى بولسا. ئۇنىڭدىن كېيىن ئەمدى 200 دانە ئاشقان ۋاقىت ئۆزىدە ئەمدى يېڭىلۋاشتىن باشتا دېگەندەك، مانا ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ يېڭىلۋاشتىن باشلاپ، يەنە ئاۋۇ يەردە دېگەن قائىدە بويىچە، تەرتىپ بويىچە مانا مۇشتاقچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. يەنە دېمەك، بىر ئادەمنىڭكى تۆگىسى بولغان بولسا، مانا مۇشۇ شەكىلدە نېمە قىلىدۇ؟ تۆگىچۇ بېرىدۇ. بۇ مانا بەش تۆگە بولغان چاغدا بىر قوي بېرىدۇ، 10 بولغان چاغدا ئىككى، ئۈچ، 15 بولغاندا ئۈچ دېگەنلىكنىڭ ئۆزى بىر ئادەمنىڭكى، ما ئىنسانلارنىڭ گېپى ئەمەس. بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزى ئاشۇ ئاغزى ئارقىلىق ئۇنى خەققە نېمە قىلغان، بىلدۈرگەن سۆزى. مانا بۇ ئىسلام دىنىنىڭكى بۇ ھېلىقى مانچىلىك، ئانچىلىك بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانداق قىلىدۇ دەپ مۇئەييەن ساننى، مىقدارنى بەرگەن ۋاقتىدا بىر ئادەمنىڭ ئەقلىگە تايىنىپ قىلغان ئىش ئەمەس. بۇ ۋەھىي. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللاغا ۋەھىي قىلىش ئارقىلىق، بىلدۈرۈش ئارقىلىق دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ نېمە ئۈچۈن بەش بولغان چاغدا بىر قوينى بېرىمىز؟ نېمە ئۈچۈن 10 بولغان چاغدا ئىككىنى بېرىمىز؟ ئۇ چاغدا ئۈچنى بەرسە بولمامدۇ؟ ياكى بەرمىسە بولمامدۇ؟ يا بەش تۆگە بولغان چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭ ئۆزى بەرمىسە بولمامدۇ؟ دېگىلى بولمايدۇ. بىز ئەمدى شەرئىيدە مۇشۇنداق دېگەندىكى بىز مۇشۇنىڭ بويىچە نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمەلچۇ قىلىمىز. بۇ نېمە ئۈچۈن ئۇنداق قىلدى دېگەندە، بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى بىلىدۇ. بۇ نېمە ئۈچۈن بەشتە ساننى؟ شۇڭا ھېلىقى زىكىر تەسبىھدە 33، 33، 33، 100 دېگەن ۋاقىت مانداق ساۋاب بولىدۇ. مانا مانچە ئوقۇسۇن، ئانا ئانچە ئوقۇسۇن دېگەن بۇ ساننى بەكىتىشتە، بۇ نېمە ئۇ؟ ئەمرى غەيبىي، ئۇ غەيرىي مەقۇل. ئىنساننىڭ ئەقلى نېمە ئۈچۈن 33 دېگەندۇ؟ نېمە ئۈچۈن 30 دېمىگەندۇ؟ نېمە ئۈچۈن 100 دېگەندۇ؟ نېمە ئۈچۈن 105 دېمىگەندۇ؟ بۇ نېمە سىر باردۇ بۇنىڭدا دېگەنلىرىنى بۇنى ھېچكىم بىلمەيدۇ. مانا شەرئىي ئۇنى قانچە قېتىم دېگەن بولساڭلار، شۇ دېگەن بولسا شۇنچە قىلىمىز، بۇ ئۇنىڭغا نېمە؟ مۇكەللەپ. مانا بۇچۇ بۇنىڭغا مۇكەللەپ. مانا بۇ زاكاتنىڭكى، مانا مۇشۇ مىقدارنىڭكى دېيىشنىڭكى ئۆزىدىمۇ بۇ ئىنساننىڭ ئەقلىچۇ يەتمەيدۇ. بۇنى پەقەت ئاللا تائالا مۇشۇنداق نېمە قىلدى؟ بەكەتتى. ئۇنداق بولغاندىكىن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتىگە ئاساسەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىكى رىۋايەت قىلغان ئاشۇ ھەدىسكە ئاساسەن، مانا مۇشۇ گەپنىچۇ دېگەن. دېگەن بولغاندىكىن، مۇشۇ ھەدىستە مۇشۇنداق ئەينەن بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە مۇشۇ گەپنىڭكى ئۆزى ئەينەنچۇ بار. بىز مۇشۇ بويىچە نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ مانا ئەمەلچۇ قىلىمىز ئەمدى. ئەمدى ئىككىنچى مال، ئىككىنچى چارپاي قاۋۇت تۆگىدىن كېيىن قالسا كالا. كالىغا كەلدۇق ئەمدى. ئەمدى كالىنىڭكى نېمىسىدە 30دىن تۆۋەن كالا بولۇپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭكى 30دىن تۆۋەن، مەسىلەن، 25، 26، 29 دانە كالىسى باركەن، ئالتە، يەتتە ئاي، نېمىدە بېقىپتۇ؟ يايلاقتا بېقىپتۇ. ھەم بىر يىل توشۇپتۇ. مانا ئاشۇ 30غا يەتمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچ زاكاتچۇ كەلمەيدۇ. ئەمما 30غا يەتكەندىن كېيىن ئۇ كالا نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ 30غا يەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر يىل بوپتۇ، يايلاقتا بېقىپتۇ ئالتە، يەتتە ئاي. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھەر 30دا بىر يىللىق توپاق ياكى چىشى ياكى ئەركەك توپاقنىڭكى ئۆزىچۇ شۇ. يەنى تەبىئە دېگەن گەپ، بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى بىر يىللىقنى توشۇپ، ئىككى يىللىققا قەدەم قويغان توپاقتىن يا ئەركەك يا چىشىسىنى بەرسىچۇ بولدى، 30 دانە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە. ئەمدى 40قا يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇسىن دەيدۇ. مۇسىن دېگەن، يەنى 3 يىللىق قەدەم قويغان كالىدىن بىرنى بېرىدۇ. يەنى 3 يىللىق قەدەم قويغان مانا ئەر يا چىشى بولسۇن ياكى بۇقا بولسۇن، ئۇنىچۇ بېرىشچۇ كېرەك 30 بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە. ئەمدى ئانداق بىلەن زىيادە بولدى، ئۇ ئۆزىنىڭكى ھېسابى بىلەن بولىدۇ 60قىچىلىك. مانا 60قىچىلىك ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا 40 بولغان بولدى. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ 60قىچىلىك ئاشۇ ئۆزىنىڭكى ھېسابىدا ھېسابلاپ، مانا ئۇ ئادەم ئاشۇنچۇ قىلىمىز. يەنى ئاشۇ نېمە بولغان بولدى، ئەنە، ئىككى دانە، 3 يىللىق قەدەم قويغان ئەركەك ياكى چىشى كالىنى بەرگەن بولدۇق. ئەمدى 60قا يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ ئۇ ئادەمنىڭ كالىسى؟ 60قا يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە 2 يىللىق مانا قەدەم قويغان، يەنى 1 يىللىقنى تۈگىتىپ، 2 يىللىققا قەدەم قويغان ئاشۇ توپاقنىڭكى ئەركەك چىشىدىن ئىككى دانىچۇ بېرىدۇ. 60 كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا بۇ. ئەمدى 70 كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ ئۇ ئادەم كالىسى 70 دانە ئىكەن. 70 دانە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا 3 يىللىق قەدەم قويغان كالىدىن بىرنى، 1 يىللىق، 2 يىللىق قەدەم، 1 يىللىق تۈگىتىپ، 2 يىللىق چىش تاشلىغان، مانا بۇ نېمىدىن، توپاقتىن بىرنىچۇ بېرىدۇ، يەنى ئىككى دانىچۇ بېرىدۇ. ئەمدى 80گە يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ ئادەمنىڭ كالىسى 80گە يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ ئادەم قانداق قىلىدۇ دېسە، مانا 3 يىللىق قەدەم، 2 يىلنى تۈگىتىپ، 3 يىللىق قەدەم قويغان كالىدىن ئىككى دانە بېرىدۇ. مانا ئىككى دانىچۇ بېرىدۇ. ئەمدى مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئەمدى مۇشۇنىڭغا ئاساسەن يۆتكىلىدۇ پەرز. ھەر 10دا مانا نېمىدىن، ئاشۇ ھېلىقى 1 يىللىق، 2 يىللىق بولغان، 2 يىللىق قەدەم قويغان توپاقتىن 3 يىللىق قەدەم قويغان توپاققا نېمە قىلدى؟ ھەر نېمىسىدىن يۆتكىلىدۇ. يەنى مانا ئاشۇ، 40 بولدىمۇ؟ 30 بولدى، ئۇنىڭدىكى يەنە نېمە قىلىدۇ؟ ئانا بىر توپاق بولدى، 40تا يەنە 3 يىللىق بولدى. 60تا مانچە بولدى دېگەندەك، ھەر نېمىدە مۇشۇنداق ئاتلاپ بېرىپ، ئاندىن كېيىن مۇشۇنداقچۇ قىلىمىز بۇ ھېسابتا دەيدۇ ئەمدى. يەنە دېمەك، بىر ئادەمنىڭكى مۇشۇنداق، كالا ياكى قوتاز ياكى بولمايدۇ، سۇ كالىسىدىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ جامۇس دېگەن كالىدىن ئىبارەت بولغان مۇشۇ كالىنىڭكى ئۆزىنى، مانا ئۇ ئادەمنىڭكى مۇشۇنداق ئەڭ تۆۋەن نېمە ئىكەن؟ 30 دانە ئىكەن. مانا 30 دانە كالىسى بولغان بولسا، ئاشۇ 1 يىللىق تۈگەپ 2 يىللىقنى بېرىدىغان بولدى. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەمنىڭ 40 بولغان بولسا، 2 يىللىق تۈگەپ ئۈچىنچى يىللىق كالىدىن، بىرنى بەرگەن بولدى. ئەمدى ئۇنىڭكى ھېسابىغا 60 كەلگەن مۇشۇنداق بولدى. 60تىن كېيىن، ئاندىن كېيىن ھەر، شۇ 60تىن كېيىن مانا نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە 60 كەلگەن ۋاقتىدا 2 يىللىق، 3 يىللىق نېمىسى ئۈچتىن بولدى. مانا بۇ سۇ كالىسى ۋە جامۇسىما مانا مۇشتاقچۇ بولىدىغانچۇ گەپ دەيدۇ ئەمدى. دېمەك، مانا مۇشۇ كالىۋاققا ئادەمنىڭ ئۆزى، مانا 1 يىل بولۇپ، 6 ئاي، 7 ئاي، 7 ئاي شۇ يايلاق بېقىپ قالغان ئادەم، مېنى مۇشۇ بويىچە بۇ يەرلىك چارۋىچىلار مېنى مۇشۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ دىققەت قىلىش كېرەك. ئەمما بۇ كالىنىڭكى ئۆزى بۇ مەقسەت ئەمەس. كالىدا ئۇ يايلاقتا باقماپتۇ. يايلاقتا باقماي ئۇ ئادەم قانداق قىپتۇ بۇنى؟ مەن بوغداقچىلىق قىلىمەن. مەن بۇنى سەمرىتىپ ساتىمەن. شۇنداقمۇ ئەمدى؟ ئانى ئالدى، مانى ساتىپ، سەمرىتىپ، سېتىپ بۇنى مۇشۇنداق قاسساپلارغا دەپ، ئۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نىيىتى ئاشۇ بولغان بولسا، مەيلى يايلاقتا باقسۇن، مەيلى ئۆيدە باقسۇن، بۇ كالىنىڭكى ئۆزى تىجارەت مالىنىڭ قاتارىدا بولىدۇ. مەسىلەن، ئۇ ھالدىكى، مەسىلەن، 10 دانە، 15 دانە كالىسى بولغان بولسا، ئۇنى، مەسىلەن، 100 مىڭ تەلەيگە ئالغان بولسا، مەسىلەن، يا 50 مىڭ كويغا، 50 مىڭ كويغا ئالغاندىن كېيىن شۇ 1 يىل بولىدۇ. تىجارەت مالى شۇ بولىدۇ، تىجارەت بولغىنى. ئەمدى 1 يىل توشقاندىن كېيىن ئۇ ئادەم شۇ ئالغان 10، 15 كالىنىڭ ئۆزىنى، مەسىلەن، 50 مىڭغا ئالغان بولسا، 1 يىل توشقان ۋاقىتنىڭ ئۆزىدە يا ساتتى، سېتىپ يەنە ئەكەلدى، يەنە سېتىپ يەنە ئەكەلدى، ئاشتاق بولسا، 1 يىلغىچە ئارىدا توشتى يا، بىر پايدا قوشۇلدى. پايدىنىڭ ئۆزىنى 50 مىڭ قوشىدىغان گەپ. قوشۇپ، ئاندىن كېيىن كالىنىڭ ئۆزىنى شۇ چاغنىڭ ئۆزىدە ھازىر ئاچساق، قانچە پۇل ئالىدۇ؟ يەنى ئۇ باھانى بىلىدۇ. شۇنىڭ بىلەن پۇلنىڭ ھەممىنى قوشۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، 50 مىڭ كوي، 100 مىڭ كوي، 150 مىڭ كوي بولغان بولسا، مانا، 150 مىڭ كوي ياكى 100 مىڭ كوينىڭ ئۇ پۇلنىڭ ئۆزى، مانا، 1 يىل بولمىدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە دېمەستىن، ئەسلى پۇل 1 يىلغا، 1 يىل بولغاندىن كېيىن، پايدا ئالغان، يىلنىڭ ئوتتۇرىسىدا، بېشىدا پايدا ئالغان پۇلنى، ئەسلى پۇلغا قوشۇپ، شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن ھەممىنى بىراقلا قوشۇپلا، نېمە قىلىمىز ئۇنىڭدا؟ 2.5% زاكاتنى بېرىمىز. بۇ تىجارەت مالىنىڭكى قاتارىغا كىرىدۇ ئەمدى. ئۇ چاغدا بوغداقچىلىق قىلىمەن، بۇنى دەپ، ئاشۇنداق ساتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، قۇربان بايرىمىدا قۇرباندا ئەچىقىپ ساتىمەن، بۇنى تىجارەت قىلىمەن، بۇ پايدا ئالىمەن دېسە، ئۇ چاغدا تىجارەتنىڭ مالىنىڭ قاتارىدا بولۇپ، ئۇ پۇلنى تىجارەت مالىنىڭ قاتارىدا يەنە ھېسابلاپ، ئاشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئۇنى ھېسابلاپچۇ زاكىتىنى بېرىدىغان گەپ. قانداقكىن بىر ئادەم تىجارەت قىلىمەن دەپ كالا ئالماي، مەسىلەن، بۇغداي ئېپتۇ، كىيىم-كېچەك ئېپتۇ ياكى ئۇنىڭدىن باشقا ھەر خىل تىجارەت مالنى ئالغان بولسا، شۇ ئادەمنىڭكى ئۆزىمۇ ئاشۇ يىل بولغان ۋاقىتنى ئۆزىنى ھېسابلاپ، ئاندىن كېيىن ئەسلى پۇل قانچە ئىدى، ئۇنى ئايرىپ، ئايرىپ، يەنە كىردى، ئالدى، ساتتى يا. ئاندىن پايدا قالغان بولسا، پاينى ھەممىنى بۇ ئەسلى پۇلغا قوشۇپ، ئاندىن كېيىن ئۇ قېلىپ قالغان مال قانچە پۇلغا ئالىدۇ ھازىر كۈندە، مۇشۇ بازاردا ھازىر نەق ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئانى ھېسابلاپ، ئاندىن كېيىن بۇنى زاكىتىنىچۇ بېرىدىغان گەپ. يەنى بۇ تىجارەت ماللىرى دېگەنچۇ مۇشتاقچۇ بولىدۇ. يەنى دېمەك، ئىسلام دىنىمىزدا ئىنسانلارغا شۇنداق كەڭرىچىلىك، يەنى يىلدا بىر قاتار نېمە بېرىدىغان گەپ؟ زاكات بېرىدىغان گەپ. ئايدا بىر قاتارچۇ ئەمەس. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.